دروت و درہبات شرپندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگت وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپنداں، مرچی پدا من شمئے دیما ساڑی آں گوں یک دگہ لبزانکی سرحالے ءَ۔ مرچی مئے سرحال انت نگد و ساچشت ءِ سیادی۔ ما ایشی تہا چارگ لوٹیں کہ تخلیق و تنقید ءِ کہ ہما سیادی ایں، ہما کہ رشتہ ایں، ہما کہ ہمگرنچی ایں، آئی ءِ باروا مئے لبزانکی زانتکار چے گوشنت؟ و من سرپد باں کہ اے وڑیں نبشتانک مئے ہما کہ لبزانک ءِ دوزواہ انت، لبزانک ءَ دوست دار انت، آہانی واسطہ یک جوانیں بنگپ و سرحالے۔ شرپنداں، نگد بزاں تنقید، شرگداری یا کچہ چینی ءَ ماں اردو ءَ تنقید گوشنت کہ چہ عربی ءَ اتکگیں گالے کہ ایشی ءِ مانا و بزانت شر و ہراب ءِ چکاسگ۔ گالبند ءِ ردا ایشی ءِ مانا و بزانت یک نبشتہ کار و شاعرے ءِ ساچشت ءِ ارزشت و جاہ و مقام ءِ گیشینگ، شری و نزوریانی شوندارگ و پدا اے پدر کنگ کہ شاعر یا نبشتہ کار ءَ بنگپ ءِ ردا وتی ساچشتی درشان ءَ گوں چنچو حق و انصاف کتگ۔ اے گوشگ رد نہ بیت کہ نگد ءِ ازم ہما ازم انت کہ یک ساچشت کارے ءِ ساچشت ءَ گوں لبزانک ءِ راہ و رہبندانی ردا گوں نترسی ءَ چمشانک دیگ و پدا فیصلہ دیگ بیت و دروگ و باطل، رد و راست، شر و ہراب ءِ میان ءَ گوں وتی جند ءِ لیکہ و ہیالاں یک پدریں کشکے کشگ انت، بلے گوں منانک و دلیل۔ گوں ہمے سنگ و شاہیم کنگ ءَ لبزانک ءِ وانوک ءِ تب و ہیال گیشتر گوں لبزانک ءِ نیمگ ءَ بوت کنت۔ نگد ماں انگریزی ءَ کریٹیسزم انت کہ چہ یونانی گال کرائنینائن ءَ در اتکگ و جتا جتائیں نگدکاراں ایشرا گوں جتا جتائیں وڑ و پیماں گیش و گیوار کتگ۔ نگد و ساچشت ءِ وت ماں وتی سیادی ءِ باروا ہمے گوشگ بیت کہ ہمے وڑا کہ شاعر و نبشتہ کار ازم ءِ ساچگ ءَ چہ پیسر یک نہ یک وڑے ءَ وت نگدکارے بیت، ہمے وڑا نگدکار ءَ چہ نگد ءَ پیسر ساچشت ءِ تہا مارشت و تجربگانی تہا چہ انچو گوزگی انت کہ انچو ہمے ساچشت ءِ ساچشتکار وت ہمے سفر ءِ تہا گوزان و پیداک انت۔ و چریشی ءَ ابید ازم ءِ ربیدگ و روایت و تکنیک ءَ گوں آئی ءَ آژناگ بوگ ہژدری انت۔ چریشی ءَ آ وتی ازم ءِ سرا وت نگدی نگاہے شانک دات کنت۔ انچو کہ ازم ءِ ساچگ ءَ چہ پیسر ساچشتکار وتی نکان ءِ بدلی سدلی و زورگ یا دور دئیگ و ازم ءِ ربیدگ ءِ کشک و راہاں چہ گوزان ءَ وت گوں نگدی عملے ءَ گوزان و آہان بیت۔ ہمے وڑا ازم ءِ ساچگ ءَ پد ہم آئی ءَ یک نگدکارے جوڑ بوگی انت۔ آ وت وتی ساچشت ءَ گوں نگدی نگاہاں چاریت، آئی ءِ بستار و ارزشت ءَ چاریت، آئی ءِ تہا کمی و گیشی کاریت۔ اے وڑا ما اے گوشت کنیں کہ ازم ءِ ساچگ ءَ چہ پیسر و چہ ساچگ ءَ پد ساچشتکار ءِ جند یک نگدکارے ءِ کرد ءَ ادا کنت۔ نگدکار ءِ جند ہم انچیں جاورانی تہا کپیت کہ آ نگد کنگ ءَ چہ پیسر یک ساچشتے ءِ لیکہ، ہیال، تجربگ و مارشتانی تہا انچو گوزان بیت، انچو کہ ساچشتکار ءِ جند گوستگ۔ آ ہمے ساچشت ءَ یکبرے وتی جند ءِ ذات ءِ سرجمیں تجربگی ءِ وڑا چاریت و تپاسیت۔ بزاں ساچشتکار ءِ مارشت و لیکہ و وتی جند ءِ مارشت و لیکہاں ساچشتکار ءِ باہند و جوزگ و وتی جند ءِ باہند و جوزگاں یکیں شاہیم ءَ تور کنت و چاریت۔ اگاں چوش مہ کنت، گڑا آ ہما ساچشت ءِ جوانیں وڑے ءَ گیشواری ءَ کت نہ کنت۔ گڑا چوشیں چکاس ءِ تہا پدریں گپے کہ نگدکار ءِ جند ءِ تہا چو ساچشتکار ءِ وڑا وانشت ءِ بزاں مطالعہ ءِ بود و توان و تجربگ و زانت و زانگ ءِ تہا ہمینچو بازی و شایگانی بوگ لوٹیت، اگاں ناں گڑا آ گوں ساچشتکار و آئی ءِ ساچشت ءَ انصاف و حق کت نہ کنت۔ آئی ءَ چو ساچشتکار ءِ وڑا ازم ءِ ربیدگ و تکنیک ءَ آژناگ بوگی انت۔ نگد و ساچشت ءِ میان ءَ یک ہیوتیں راوتے بزاں رابطہ یے بیت و اے پہ یکے دومی ءَ راہشونی ءِ کار ءَ کنت۔ ما یکبرے اے گپ و باوست ءِ تہا کپگ نہ لوٹیں کہ چرے دوئینانی تہا پیسری بستار و ارزشت کئیگ انت، نگد ءِ یا ساچشت ءِ؟ اگاں ما لبزانک ءِ گوستانک ءِ سرا نگاہے شانک بہ دیئیں تہ ما گندیں کہ اے دوئیں یکے دومی ءِ دیمبری ءَ مزنیں ارزشتے دارنت۔ نگدی راہ و رہبند گیشتر گوں ازمی ساچشتانی بنیاد ءَ ٹہینگ بنت۔ یکبرے کہ اے راہ و رہبند کہ ٹہنت تہ دیم ءِ وہد ءَ ہمے راہ و رہبند ازمی ساچشتانی راہشونی ءَ کننت۔ پہ درور ءَ ارسطو ءَ وتی کتاب بوتیکا ءِ تہا ازم ءِ ہما رہبند کہ گیشینتگ انت، آئی ءَ یکبرے وتی کش و کراں یونانی مزن نامیں کسمانکارانی کسمانک دیما کتگ انت۔ لبزانک دیستگ و نوں پدا ہمے رہبند ٹہینتگ انت۔ ارسطو ءِ بوطیقا تاں کرناں ساچشتی ازم ءِ ہاترا یک راہشونی ءِ کرد ءَ ادا کنت و مرچی ہم کس چریشی ءِ بستار و ارزشت ءَ در شت نہ کنت۔ ماں انگلستان ءَ سڈنی ءِ نگد ءِ تب و آئی ءِ پلگاری داب و دروشماں گندان ءَ الزبتھ ءِ دور ءِ نامداریں شاعر اسپنسر ءَ فیری کوئین نبشتہ کت۔ ما وتی کش و گوراں کہ نگاہے شانک دئیں تہ ما گندیں کہ ماں اردو لبزانک ءَ آزاد ءِ لکچر و عالی ءِ مقدمہ اردو شاعری ءِ تہا یک آشوبی بنشتے جوڑ کن انت۔ آزاد و عالی ءَ وتی نگدی لیکہانی وسیلگ ءَ ماں اردو شاعری ءِ تہا بنگپ و تکنیک ءِ ہاترا نوکیں راہ و در شون دات انت و ہمے وڑا نوک نوکیں شعری تجربگ سرکشان بوت انت۔ ہمے رنگ ءَ مئے کرا کریم دشتی، صدیق آزاد، غنی پرواز، ناگمان، حکیم بلوچ و استیں وھد ءَ اے آر داد ءِ نگداں بلوچی ءِ شعری و ردانکی لبزانک ءِ تہا مزنیں گپ و باوستے پاد کتگ یا لبزانک ءِ قبلہ باز جاگہ شون داتگ۔ چریشی ءَ در ابید کہ نگدکاری مئے کرا زوت پہ کست و کنت ءَ سر کشیت۔ چاگرد ءِ ایدگہ گرنچتگیں رہبندانی وڑا نگد ہمک ازمی ساچشت ءَ را گوں شکی ئیں نگاہاں چاریت۔ چشیں وہداں ساچشت یک آشوبی کردے ادا کنت۔ بزاں اے نگدکاری ءِ کوہنیں راہ و رہبنداں پروشیت و پہ وتی چکاس و تپاس ءِ ہاترا نوکیں سنگ و شاہیم جوڑ کنت۔ ورڈز ورتھ و ٹی ایس ایلیٹ کہ وتی زمانگ ءِ مزنیں نگدکار و شاعر گوشگ بنت، آہانی گوشگ انت کہ ہمک جوانیں ساچشت وتی پجیگ ءَ نگدی رہبندانی ہواری ءَ گوں ودی بیت۔ بزاں ما ہچ چشیں ساچشتے ءَ کہ آ نوک انت و گوں وتا تمنائیں بنگپے بداریت، ہچبر نگدکاری ءِ کوہنیں شاہیم ءِ سرا تورتی نہ کنیں۔ ہمے وڑا اگاں مارا یک مزنیں شاعرے ءِ مزنی چارگ بیت تہ ما آئی ءَ چوش ہم چارت کنیں کہ باریں آ چہ وتا و پیسر ءِ نگدکاری راہ و رہبندانی گیش کنگ ءَ و کم کنگ ءِ جوازے داریت یا نہ۔ انچیں شاعرے کہ آ وتی زمانگ ءِ نگدی راہ و رہبندانی کچ و حساب ءَ بیئیت، آ یک شریں شاعرے و بوت کنت، بلے مزنیں شاعرے بوت نہ کنت، بلے ادا مارا کمکے جیڑگی انت۔ ادا ما چوش کنگا نہ ایں کہ ہمک ہما ساچشت کہ مارا حیران و ابکہ کنت یا لبزانک ءِ دنیا ءِ تہا شور و شارے ودی بکنت، آئی ءَ مزنیں شاعری سرپا گوں حساب کنگا ایں یا پہ گنوکی ہمائی ءِ رندا کپگا ایں، آئی ءِ لبزانکی بستار ءِ چکاسگ و زانگ ءَ ابید۔ منی ہیال ءَ ہما ساچشت کہ وانوک ءَ پرشت و پروش ءِ نیمگ ءَ بارت یا چاگرد ءِ تہا ایوک ءَ شور و شارے ودی کنت، مارا درک ءُ مار کنگی انت یا کم چہ کم آہاناں لبزانک ءِ سرپا ہوار کنگی نہ انت کہ لبزانک ءَ ہچ دیگ ءَ نہ انت۔ ایوک ءَ شور و کوکار انت، چیا کہ ساچشت ءِ مانا و بزانت ساچگ و جوڑ کنگ انت، کروجگ و ہراب کنگ نہ انت۔ نگدکار ساچشت ءَ وانیت و آئی ءِ تہا ساچشتی لبزانک ءِ گرانی و سبکی ءِ شوہازگ ءِ کوشست ءَ کنت۔ نگدکار ءِ درستاں چہ مستریں کار اش انت کہ ہمے گپ ءَ دربگیجیت کہ لبزانک ءِ جند چی چیزے؟ اے چہ زبان ءِ ایدگہ تہر و درشانی و بیان ءِ ایدگہ تہراں چتور جتا و گستا انت و ایشی ءِ جاہ و بستار چی انت؟ چو کہ نگدکار ءِ کار ساچشت ءِ پریچگ انت و پدا آئی ءِ تک و گیچن کنگ انت، پمیشکا آئی ءَ لبزانک ءِ شایگانی زانگ ءِ ہاترا چہ ایدگہ زانشتاں ہم کمک زورگی انت۔ ارسطو ہما اولی نگدکار انت کہ آئی ءَ وتی کتاب بوطیقا ءِ دروشم ءَ درستاں چہ مستریں نگدکاری کردے دیما آورت۔ آئی ءَ گوں وتی شہپگری ءَ لبزانک ءِ بستار و ارزشت وانوک ءِ دیما آورت۔ کولرج ءِ گوشگ انت کہ نگدکاری ءِ گڈی مول و مراد ایش نہ انت کہ دگرانی ساچشت آمیدگس ءِ شاہیم ءِ سرا ایر کنگ بہ بنت و آہاناں ایوکا تک و گیچن کنگ بہ بیت۔ نگدکاری ءِ مستریں ڈبہ ساچشتی لبزانک ءِ رہبندانی شوہازگ انت۔ نگد ازم ءَ تراشیت و زیبدار کنت و ازمکار ءِ راہشونی و آئی ءِ شری ءِ ڈبہ ءَ زوریت۔ نگدکار چو کہ ازم ءِ دیمرئی ءِ واہگدار بیت، پمیشکا آئی ءِ نگد ءِ مکسد لبزانک ءِ باندات ءِ ردوم انت۔ آ اے واستہ نبشتہ کار ءِ ساچشتانی سرا نگد نہ کنت کہ آئی ءَ گوں نبشتہ کار ءَ حسد و کنتے است۔ آئی ءَ گوں ہما ساچشتکار و شاعر ءَ ہمدردی یے بیت۔ آ ہما ساچشتکار ءِ ساچشت ءَ تک و گیچن کنت و آئی ءِ نزوری و شریاں سہرا کنت۔ چریشی ءَ آئی ءِ مول و مراد و مکسد اے نہ انت کہ آ ہما نبشتہ کار ءَ دلپروش کنگ لوٹیت۔ آ ہما نبشتہ کار و شاعر ءَ ہما راہ و درانی شونداری کنت کہ انگت نبشتہ کار یا شاعر ہما دمک و کشکاں چہ نہ گوستگ یا آئی ءَ ہیال نہ کتگ انت۔ چونائی ءَ نگدکار ءِ تب وت ساچشتی تبے بیت۔ آئی ءِ نگد ساچشتکار ءِ ساچشتی تجربگ ءِ پدگوانک بیت۔ وہدے آ یک ساچشتے ءَ گوں نگدی نگاہاں چاریت، آ ایوکا ہما ساچشت ءِ زیبائی ءِ سرا وتی نگاہاں ایر نہ کنت۔ آ گوں وتی نگدکاری ءِ سہرا وانوک ءِ دلگوش ءَ گوں ہما ساچشت ءِ نیمگ ءَ ترینیت و پدا وانوک ہم زانتکار و سرپد بیت کہ نبشتہ کار ءَ وتی ساچشت گوں کجام جوزگ و مارشت، جاور و ویلانی تہا ساچتگ و یک ساچشتے ءِ دروشم ءَ دیما آورتگ و گوں کجام وڑا وانوک ءِ دیما پیش کتگ۔ آئی ءِ ساچشت ءِ مقصد چی انت و آ گوں وتی مقصد ءِ پیلوی ءَ چنچو سوبمند یا بے سوب بوتگ، ہمے مارشت نگدکار ءَ یک وشی و لذتے دنت و آ وانوک ءَ ہم ہمے لذت و وشی ءَ گوں ہوار کنگ لوٹیت۔ ٹی ایس ایلیٹ ءِ گوشگ انت کہ یک نیمگے نگد ءِ کار ساچشت ءِ گیشواری و آئی تب و دروشم ءِ دیما آرگ انت و دومی نیمگ ءَ ازم ءِ پلگارگ و آئی ءِ ارزشت ءِ پدر کنگ انت۔ ایڈسن ءِ گوشگ انت کہ یک جوانیں نگدکارے انچو نبشتہ کار یا آئی ءِ ساچشت ءِ نزوریاں نہ گوشیت، دو ہمینچو آئی ءِ شریانی نیمگ ءَ وانوک ءِ دلگوش ءَ بارت۔ ایڈسن اے ہم گوشیت کہ اگاں لبزانک جتا جتائیں داب و دروشماں زند ءِ گیش و گیوارگ انت، تہ دومی نیمگ ءَ نگد لبزانک ءِ گیشواری ءِ گیشواری انت۔ ٹی ایس ایلیٹ ءِ ردا نگد ءِ کار ہما شاعراناں زندگ کنگ انت کہ چہ دراجیں مدتے ءَ وہد ءِ مجاں کپتگ و گار و بیگواہ انت۔ باز وہدا چوش اوں بیت کہ شاعرے ءِ نامداری گوں آئی ءِ یک شعرے ءَ بیت یا آئی ءِ شاعری ءِ مزنیں بستار آئی ءِ لہتے لہتے شعرانی تہا گندگ بیت، بلے ہمے شریں شعر آئی ءَ نامدار اوں کت نہ کننت۔ ایلیٹ اے اوں گوشیت کہ نگد ءِ یک کارے ہمیش انت ہوں کہ آ چوشیں شاعراں پدا زندگ بہ کنت، آہانی شعرانی تہا ہما زیبائی کہ ہست انت، آہاں لس مہلوک یا وانوک ءِ دیما پدر بہ کنت و آہانی شعرانی تہا وانوکاں ہما چیز دست بہ کپیت کہ چد و پیسر آہاں آہانی بابت ءَ نہ اشکتگ و نہ دیستگ انت۔ ڈرائیڈن و شیگل ءِ ہیال ءَ شاعر ءَ وہد و چاگرد ودی کنت و آئی ءِ تب ءِ ردوم دیوک آئی ءِ پدریچ و قوم انت۔ پمیشکا نگدکار وہدے یک ساچشتے ءِ سرا کہ نگدکاری کنت، تہ نبشتہ کار ءِ پدریچ، چاگرد، راجمان و ویل و ڈکانی نیمگ ءَ ہم چاریت و آہاں تپاسیت۔ مزن بستاریں ساچشت راستی ءَ زیبائشتی، دود و ربیدگی، آئیڈیالوجیکل و لبزانکی چاگردے ءِ گوستانک ءِ رد کنگ و زورگ ءِ آسر بیت۔ مئے کرا نگد و ساچشت ءِ سیادی ءِ ردا بازیں لیکہ یے دیما کیت۔ یک نیمگے ساچشتکار و ازمکار انت کہ نگد ءَ رد کننت و آئی ءَ ہچ ارزشت و بستار نہ دینت۔ آ ہمے عذرا دیما کارنت کہ ساچشت ءِ ساچگ ءِ وہدا ساچشتکار کہ ہما جنجال و ویلانی تہا گوزیت، آ نگدکارا نہ دیستگ انت، پمیشکا نگدکار و ساچشتکار ہچبر یکیں وڑا جیڑت نہ کننت۔ مئے کرا وا نگدکاری نہ بوگ ءِ بروبر انت۔ پمیشکا اے سرحال انگت سک تنیگ انت و منی پیمیں لبزانک ءِ نودربرے اے بنگپ ءِ سرا سرجمیں وڑے ءَ گپ بگندے جت مہ کنت یا اے توان ءَ مہ داریت کہ سرحال ءَ گیشینت بہ کنت، چیا کہ مئے کرا اے پڑا اینچو نبشتہ کنگ نہ بوتگ، اینچو کہ دنیا ءِ ایدگہ لبزانکانی تہا۔ چوناہا مئے کرا ردانک ءِ جند انت، بلے گوشئے سارتیں گواتے کشان انت و مردم ءَ ناامیت بوگ نہ لوٹیت۔ مرچیگیں ہاترا ہمینچو باز انت، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار و باہوٹ بات ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔